ٻہوں مہربانی۔ صدیق خان، امجد خان۔ تیݙی دعا۔ الحمدللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویلکم سارے دوستیں کوں۔ لائیو فرام وہوا گراؤنڈ، تونسہ شریف، ڈیرہ غازی خان۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ݙوہیں ٹیماں لائن اپ تھیوو، ݙوہیں ٹیماں۔ ایں ٹائم خوبصورت نظارہ تہاݙے سامݨے۔ مہربانی کرو، دیر نہ کرو، ٹائم ویندا پئے۔ لمے پاسے موٹر سائیکل جیڑھے لیکے دے کولوں ہٹا گھنو، اتھاں پلیئر جاسن ابا۔ تھوڑا جیہا پچھے تے کرو، مہربانی۔ ایں ٹائم گراؤنڈ دا خوبصورت نظارہ تہاݙے سامݨے۔ ست بسم اللہ، جی آیاں نوں، welcome from Wahwa گراؤنڈ۔ آپ دیکھ سکتے ہیں دونوں ٹیمیں اس ٹائم پہنچ چکے ہیں۔ محمد شعیب جانی، کائنڈلی شیئر کر دیں، اپنی I D سے شیئر کر دیں یا کسی گروپس کے اندر شیئر کر دیں۔ وہوا اور چوک منڈا کے درمیان یہ میچ ہونے جا رہا ہے آپ کے سامنے۔ دونوں ٹیمیں اس وقت گراؤنڈ میں پہنچ چکے ہیں۔ دونوں ٹیموں کو لائن اپ ہونے کا کہا جا رہا ہے۔ ابھی بس 5 منٹ کے اندر ہی میچ شروع ہو جائے گا۔ تمام دوست، جتنے دوست ہمارے ساتھ جڑتے ہوئے ہیں، خلیل، خلیل، اس کو، ویڈیو کو شیئر کر دیں کائنڈلی۔ وعلیکم السلام، خیریت ہے؟ ٹھیک ہو؟ آپ لوگ دیکھ سکتے ہیں اس وقت کھلاڑی، تمام کھلاڑی، خوبصورت نظارہ یہاں پہ آپ لوگ دیکھ سکتے ہیں۔ عصمت اللہ بگھا، عصمت اللہ لغاری بھی لائیو اس کو چلاتے ہوئے یہاں پہ آپ لوگ دیکھ سکتے ہیں۔ سٹی چنڳی ݙیوݨی ہے تے ݙیواں؟ مہربانی کرسو، کپڑے والا بندہ کوئی اندر نہ آسی۔ پلیئر کوں ٻاہروں سݙ گھنسو، حوصلہ افزائی کرو، مہربانی۔ دول والا کتھے یار، دول مار تے مہمان خصوصی اٹھاوا۔ بدنظمی نہ۔ دول مار، دول مار، دول مار۔ خوبصورت نظارے یہاں پہ آپ لوگ دیکھتے ہوئے، انجوائے کرتے ہوئے۔ تمام دوست، روزی کلب کے کیپٹن روزی خان، اس کے ساتھ شان۔ تمام ینگ اور ٹیلنٹڈ پلیئر ہیں، آپ لوگ دیکھ سکتے ہیں اس وقت۔ نعمان، جن کا تعلق شیخ ابراہیم سے ہے، ینگ پلیئر ہیں، نام تو اکثر کے نہیں جانتا میں، جن کے جانتا ہوں تو آپ کے سامنے آپ کو بتا رہا ہوں۔ چیف گیسٹ اس میچ کے، ان کا انٹروڈکشن ہونے جا رہا ہے پلیئرز کے ساتھ آپ لوگوں کے سامنے۔ وہ اتنا دل تے لڳے پئے زخم کاری ڈھیر ہن۔ مہمان خصوصی کا تہہ دل سے شکریہ کہ ٹائم نکال۔ سردار حاجی فاروق احمد خان کھتران، کھتران قبیلے کے چشم و چراغ۔ میچ بڑی حوصلہ افزائی ہے جی۔ بڑی خوشی دی ڳالھ ہے جی، اہتمام ہووݨا چاہیے میچاں دا۔ بہت شکریہ مہربانی دا۔ جی۔ ݙیندے پئے، بہترین شغل اے ہووݨے چاہیدن۔ خوبصورت الفاظ، خوبصورت انسان کے زبان سے۔ کھتران صاحب، کھلاڑیاں دی حوصلہ افزائی کی۔ عصمت اللہ خان بگھا کو بھی آپ دیکھ سکتے ہیں یہاں پہ۔ ہاں، توں پروں کھڑ، کیمرہ چل کے، توں ایݙوں کھڑے۔ جݙوں دل آ کے پھر ودا، میں ٻہہ ڳیا۔ محمد شعیب بھائی، شیئر نہیں کیا آپ نے ابھی تک؟ ارشد، شیئر نہیں کیا؟ مرتضیٰ بھائی، شیئر کر دیں اسے ایک بار، ایک بار کائنڈلی شیئر کر دیں تاکہ زیادہ سے زیادہ دوست اس میچ کو لائیو انجوائے کر سکیں۔ آپ لوگوں کے سامنے انتہائی خوبصورت میچ ہونے جا رہا ہے، چوک منڈا کلب ورسز وہوا کلب۔ تگڑے نوجوان، سینئر ترین ریفری، چیف جسٹس اس میچ کے ممتاز خان کلاچی۔ پلیئرز بالکل ریڈی ہو چکے ہیں، یہاں پہ آپ لوگ دیکھ سکتے ہیں۔ خوبصورت نظارہ آپ لوگ دیکھ سکتے ہیں گراؤنڈ کا۔ سہیل، اے ہی سہیل، اے ہی۔ جھپٹنا، پلٹنا، پلٹ کر جھپٹنا، لہو گرم رکھنے کا ہے ایک بہانہ۔ سرائیکی دا شعر ہے۔ جئیں ویلے دشوار رستیں توں گزر ویسوں اساں، دھوڑ چرک تئیں، چرک تئیں، دھوڑ ساݙے چرک تئیں قصے سݨیندی رہ ویسی۔ بعد ساݙے ساݙے پیرے نہ مٹاویں اے ہوا۔ بعد ساݙے ساݙے پیرے نہ مٹاویں اے ہوا۔ ساݙے پیرے چرک تئیں دنیا ڳولیندی رہ ویسی۔ تمام پلیئر اس وقت بالکل ریڈی پوزیشن میں ہیں۔ تمام دوستوں سے گزارش کہ ایک بار شیئر کر دیں اس میچ کو لائیو۔ کبڈی، کبڈی خون منگدی ہے، جان منگدی ہے، چستی منگدی ہے، چالاکی منگدی ہے۔ یہاں پہ تمام پلیئر بالکل ریڈی، تیار، بالکل ریڈی میچ ہونے جا رہا ہے یہاں پہ چوک منڈا اور وہوبا کے درمیان۔ دونوں طرف سے ینگ پلیئرز ہیں۔ نوید کنگ شیئر کر، نوید کنگ شیئر کر، ول چس آسی۔ او شغلی سڄݨ ݙیکھسن میچ کوں لائیو تاں چس ساکوں وی آسی، ساکوں وی نال چس آسی، میچ دی چس چاوݨی ہے۔ نومی خان، نعمان دستی، 1 منٹ ذرا میݙے کول آ صاحبا۔ قمر زمان ہمارے ساتھ جڑے ہیں۔ قمر، وعلیکم السلام، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اسکرین پہ آپ ایک پرانے سینئر پلیئر کو دیکھ سکتے ہیں، جلال جلو کے نام سے جانے جانے والے، آپ کے سامنے۔ انتہائی خوبصورت مقابلہ ہونے جا رہا ہے یہاں پہ۔ پلیئرز کے نام اناؤنسر کو دینے کے لیے، تاکہ ان کا نام بھی چلتا رہے، کام بھی چلتا رہے۔ یہاں پہ گراؤنڈ کا خوبصورت نظارہ، یہاں پہ خوبصورت نظارہ یہاں پہ۔ آپ لوگ تماشائی بھی دیکھ سکتے ہیں یہاں پہ، کافی تعداد میں آئے ہیں درشک اس میچ کو انجوائے کرنے کے لیے۔ ہاں، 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 ہاں۔ ہݨے چس آوے تہاکوں۔ ݙاڈھی چس آوے، سوہݨی چس آوے۔ اگر میں ریفری کھڑا نا، ریفری نہ کھڑا، اڄ چس چواوݨ کیتے۔ گراؤنڈ دی ہر سائیڈ دے نظارے تساں ݙیکھ سکدے ہو، لائیو نظارے۔ بالکل۔ چلو یار، چلو، چلو، کھڑو۔ ہاں جی، ایں جا کور کرے، کوئی نہ آوے۔ اتھے کوئی نہیں آندا، کوئی نہیں آندا سائیں، کوئی نہیں آندا۔ میچ تاں تھی۔ کیوں؟ کس نال لکھ؟ اے ہے پہ موبائل ہے، نواں سسٹم ہے۔ عزیز خان صاحب، بہت بہت شکریہ۔ میری ٹینشن نہ گھن تو۔ میں اݙ ویساں جلے کوئی ݙے آیا تاں۔ ہاں، ملک تھوڑا توں ہی ہے، گوبڑی کولوں تیرا گھنٹہ ہی تھوڑا ہی تے ہوئے۔ بابا، اتھے پاوݨا کوئی نہیں۔ میچ بالکل شروع تھیندا پیا ہے۔ ہاں۔ کیندی ہے وے؟ میں جے بھی رہے ویسی گم تھی۔ ٻہہ ونڄو یار، سارے ٻہہ ونڄو۔ میچ بالکل شروع تھیندا پیا ویسے۔ ہاں، ست بسم اللہ۔ بالکل تساں ݙیہدے پئے ہو ایں میچ دے چیف جسٹس ممتاز خان کلاچی، سینئر ترین کبڈر جاپھی ہن۔ 1، 2، 3۔ روزی خان، 1، 2، 3، گو۔ پہلا نمبر۔ ست بسم اللہ۔ استاد ممتاز سائیڈ تے تھیسے۔ بس ایݙے اُݙے رہ ویسے پلیئر کولوں۔ روزی خان، سوہݨی، سوہݨی، سوہݨی۔ چار جاپھی، تیار جاپھی۔ ایں ٹائم سوہݨا، سوہݨا نظارہ۔ پہلا نمبر۔ غٹ کر گھدس۔ جیویں، جیویں۔ نہ کاکا، نہ، نہ، نہ۔ روزی وی تکڑا سہی ہے۔ مقابلہ تاں کریسی، بھڑسی۔ اے سوکھے نمبر تاں نہیں ݙیندا۔ ݙیہدے ہیں۔ پہلا نمبر روزی خان، چوک منڈا۔ چوک منڈا 1، وہووا 0۔ آغاز تو بسم اللہ، انجام خدا جانے۔ روزی خان۔ روزی خان پہلا نمبر سٹیج تے۔ نعمان، نومی کے نام سے جانے جانے والے یہ نوجوان پلیئر۔ وہووا دی طرفوں نعمان۔ جیوے شیر جوان، اللہ دی امان۔ ایں ٹائم بالکل تیار، چار جاپھی، تیار جاپھی۔ کیا تھیندے ݙیہدے ہیں۔ آہا ہا ہا ہا۔ آئے ہائے ہائے ہائے۔ جیویں توں نعمان، جیویں توں۔ نعمان، جیویں توں۔ نعمان، جیویں توں نعمان۔ ست بسم اللہ۔ نمبر برابر۔ بہت اچھا، نعمان بہت اچھا، شاباش۔ ٻہہ تھیوو، ٻہہ تھیوو۔ چار جاپھی، تیار جاپھی، سوہݨا ساہی۔ ایں ٹائم بالکل تیار، ہک ہک نمبر برابر۔ آہا ہا ہا ہا۔ جپاؤں گپاؤں، سوہݨا جاپھی۔ جپاؤں گپاؤں۔ آہ، شیر دا پتر ایں۔ زندہ باد، جیویں توں، جیویں توں۔ جیویں توں شیر جوان، جیویں توں۔ اویس خان، ست بسم اللہ، جی آیاں نوں۔ پہلا جپھا وہوا دی طرفوں۔ ایندا ناں کیا ہے؟ ایندا ناں کیا ہے؟ شاہ صاحب۔ فرزند شاہ، شاہ صاحب۔ سوہݨی چھوٹی جہی جان، پپے دی یاد ݙیویندے ہوئے اتھاں۔ آہا، آہا، آہا۔ ہائے، ہائے، ہائے۔ شاہ صاحب، کیا کہنے تیرے شاہ صاحب۔ ٹپولیاں مریندے ہوئے، چس چیندے ہوئے۔ ہائے، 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 ہائے۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ وہوا 3-1۔ 3-1۔ آہ۔ تکڑا، تکڑا، تکڑی جان۔ تکڑے پٹ۔ عصمت بھائی۔ ہائے، ہائے، ہائے۔ آ چھوڑ مارا، غلط اڑا۔ رانگ، بالکل رانگ اتھاں۔ نعمان ہک واری ول۔ نعمان، اللہ دی امان، جیوے شیر جوان، ہک واری ول۔ ہک واری ول۔ 3-2 دے مقابلے تے چلدے ہوئے۔ آہا ہا ہا ہا۔ نا کاکا، تکڑے کھلاڑی ݙوہائیں پاسوں۔ آئے ہائے ہائے ہائے۔ ہائے ہائے، نعمان ہووی اللہ دی امان، جیوے شیر جوان۔ روزی خان، کپتان روزی کلب دا، ہک واری ولا۔ پہلے تے رگڑا تے تکڑا ہی نے، ݙیکھو نکلتا ہے جوان۔ ول ݙیہدے ہیں کیا تھیندے۔ ہائے ہائے ہائے، عمران پرنس شیئر کر پہلا کم۔ عصمت! عصمت! تھوڑا ہی ہلدا رہویں۔ ہائے ہائے، روزی ول کھٹ تھی ڳئے۔ جپاؤں گپاؤں، جپاؤں گپاؤں۔ آہا ہا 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 ہا۔ ون بونا رنگ، چسولا چسولا میچ۔ چس پئی آندی ہے۔ ریفری صاحب، ریفری صاحب، خیال کرو۔ تھوڑا ادھر آسیں۔ عصمت کو۔ وہوا دا شیر جوان ہک واری ول تیار ہے، بالکل۔ آہا، مولوی صاحب، مولوی صاحب۔ حلوے کی طاقت، حلوے کی ہمت۔ آئے ہائے، پہلے پہلے تکڑا لے ڳئے۔ اب ݙیکھو، اوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ مولوی، جیویں مولوی۔ ست بسم اللہ مولوی۔ پرو، پرو، پرو۔ ٹپ ڳئی۔ وہ کرو۔ نہیں یار، یہ کیا؟ یہ تو ممتاز، ممتاز۔ او یار، یہ بھیا، یہ نہیں۔ ممتاز۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کم کر، ٹھیک ہے۔ ہک واری ول، روزی کلب دا ساہی۔ آہا ہا ہا۔ نہ، نہ، ولا نہیں، نہ، بس۔ ہک واری ولا، روزی کلب دا سوہݨا ساہی۔ ہائے، ہائے، ہائے۔ چوڑے پٹ، ہائے، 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 پٹے چ لڳ ڳیا جوان۔ جپاؤں، گپاؤں۔ ہائے، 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 ہائے۔ اڄ تاں بس میں کہساں جی نپ کوں ایویں کیتی کھڑے نی، پر او ٹنگی ویندے رہن۔ ہائے، ہائے، ہائے۔ روزی حسب معمول ہر نمبر تے رولا مریندے ہوئے۔ ہر نمبر تے۔ نہ روزی، نہ۔ روزی خان ہی نہ کرے تو روزی خان۔ روزی خان ہی نہ۔ شاہ صاحب، شاہ صاحب، ست بسم اللہ۔ نہ کرو۔ ممتاز، سائیڈ تے کیا کر دو؟ ہائے شاہ صاحب، شاہ صاحب، شاہ صاحب تیرے کیا کہنے؟ گنک، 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 گنک۔ ہائے شاہ صاحب، شاہ صاحب دیاں ٹپولیاں۔ جیویں شاہ صاحب، جیویں۔ اڄ وہوا تیار ہے، صحیح معنی تیار ہے وہوا۔ ہائے، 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 ہائے۔ جیویں، جیویں۔ مارکا چس آندی پئی، ہک واری شیئر کرو چا۔ کمنٹ وی کرو، ݙسو ہی سہی۔ کوئی غلطی کوتاہی۔ ہائے ہائے۔ اڄ وہوے والے کیتی کیا پئن، سمجھ اے نہیں آندی۔ سمجھ اے نہیں آندی۔ ہائے ہائے، غٹ کر گھدس۔ ہاجی۔ زندہ باد، زندہ باد۔ ہائے زندہ باد، جیویں، جیویں۔ صحیح معنی شاہ صاحب، اللہ حیاتی رکھی شاہ صاحب۔ زندہ باد، جیویں۔ مولوی ہک واری ول۔ ہائے ہائے ہائے، حلوے کی طاقت، حلوے کی ہمت۔ ہائے ہائے ہائے۔ ہے سکا پکا لیکن چست چالاک۔ ہائے مولوی! زندہ، زندہ، زندہ مولوی! مولوی، مولوی۔ ممتاز، ممتاز۔ سدھا پچھوں نکل کر، سائیڈ تھی ڳیا کر۔ ہائے ہائے روزی ول۔ روزی۔ ہائے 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 روزی۔ جیویں روزی۔ چار جاپھی، تیار جاپھی۔ ہائے ہائے ہائے۔ روزی۔ اے غٹ تھی ڳئے، لیکن ݙو لڳن، ݙو لڳن۔ نہ کاکا نہ، ݙو ݙو نہ، ہک ہک۔ ݙو نہ۔ اللہ دی امان، جیویں شیر جوان۔ نعمان، اللہ دی امان، جیویں شیر جوان۔ ݙو تکڑے نمبر کیتی کھڑے، تریجھے نمبر کیتے ول ار کیتی ویندے نعمان۔ کاشی، کاشی بلوچ، تیکوں پہلے شیئر کر، کاشی بلوچ۔ ہائے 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 ہائے۔ نعمان، اللہ دی امان، جیویں شیر جوان۔ ہائے ہائے ہائے۔ ہائے نومی، جیویں نومی۔ مانگا رزلٹ دا، آواز دا، چس دا ݙسو۔ روزی ہک واری ول، روزی نہیں بلکہ ݙوجھا ناں نہیں آندا میکوں۔ روزی کلب دا ہک تگڑا جاپھی۔ عمر۔ عمر۔ عصمت۔ گلو، گلو، تھپے تھپے چا، تھپے تھپے جان بݨا چھوڑ گلوا۔ شاباش، گلوا، تھپے تھپے جان بݨا کے۔ چماٹے نال شیو کر گھدی اس۔ ہیں؟ گلو چماٹے نال شیو کر گھدی ہے۔ او تیݙا بھلا تھیوے گلو۔ ہائے ہائے ہائے، کسرانی فیملی the چشم و چراغ، سوہݨا سوہݨا ݙیہدے کیا تھی۔ ہائے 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 ہائے۔ زندہ باد، زندہ باد۔ گڑٹ۔ تالا لڳ ڳیس۔ اٹھ تھی ڳیس۔ ہاں۔ ہائے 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 ہائے۔ نعمت اللہ پوائنٹ ݙسیندے ہیں تیکوں نعمت اللہ۔ نہیں، یہ غلط ڳالھ، نہ، یہ غلط ڳالھ۔ 24 سیکنڈ تے چھڑوا ݙیواں؟ 24 سیکنڈ تے چھڑوا ݙیواں؟ نہیں، نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ 24 سیکنڈ تے چھڑوا ݙیواں؟ توں آ تے 24 سیکنڈ تے چھڑوا۔ استاد چھوڑ، استاد توں گیم کرا۔ اللہ دا بندہ، سیکنڈ پورے تھی چھڑے۔ چل، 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 سوہلا، چلو، تسی لو، بھڄ اوئے۔ استاد، استاد، سائیڈ دے دے کتنا۔ ہائے، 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 ہائے۔ ول لڳے کوڑکا، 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 ہاں۔ ایویں اڄ پاکستان تے انڈیا دی لڳی پئی ہووے اڄ کبڈی۔ چس چیندے ہوئے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ایکوں آہدن پلیئر، ایکوں آہدن کبڈی۔ ایکوں آہدن کبڈی، ایکوں آہدن پلیئر۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ہائے، ہائے، ہائے۔ استاد، تھوڑا سائیڈ تے تھی اگر اوپر لیول لڳو۔ تھوڑا سائیڈ تے، ایݙو۔ ہائے ہائے، شاہ صاحب ہک واری ول۔ ہائے ہائے۔ جنگی گھوڑا۔ شاہ صاحب۔ شاہ صاحب جنگی گھوڑا۔ ہائے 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 ہائے۔ آرام نال کھیݙدے ہوئے۔ شاہ صاحب۔ شاہ صاحب، میرے دوست شاہ صاحب۔ روزی خان اپݨی ٹیم کیتے۔ حسنین خان شیئر کریسیں، حسنین شیئر کریسیں، شیئر کر کے ڈن کر میکوں۔ روزی خان۔ پاݨی دا گڈے میں چا پھوت مریسی، رومال مریسی۔ او یہ کھڑی ہے ہی، ونڄ میں سو اپݨا ڈھواں چا وا او۔ ایک کھڑی۔ ہائے ہائے ہائے، روزی۔ روزی، روزی۔ نہ کاکا، نہ۔ لو، لو، لو۔ نعمان، اللہ دی امان، جیوے شیر جوان۔ چوتھے نمبر کیتے۔ ترائے مسلسل پوائنٹ کیتی کھڑے۔ سوہݨا ساہی۔ 13 کیندن؟ 5، 13۔ شاباش نومی۔ ایں ٹائم وہوا بالکل چھایا ہویا۔ وہوا بالکل چھایا ہویا، وہوا۔ 14-5، وہوا 14، چوک منڈا 5۔ اٹھی بھائی۔ 14-5 ایں ٹائم۔ نومیاں، نومیاں پاݨی پی۔ ہائے، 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 ہائے۔ گڑوٹ ہو ڳیا، گڑوٹ ہو ڳیا۔ آ گلو، گلو، گلو۔ ہائے، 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 اݙو عمر ہے۔ ہاں۔ حافظ، حافظ صاحب۔ ایں ٹائم حافظ صاحب طاقت کے بھرپور۔ ہاں، حافظ صاحب، اللہ دی امان حافظ صاحب، سکے پتلے ہن لیکن پاورفل حافظ صاحب ہن۔ ہاں، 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 ہاں۔ مولوی صاحب ہی F-16 بݨیا کھڑے۔ چوک منڈے والے کیتے F-16۔ بہت خوب وہوا کلب۔ 15-6، 15 وہوا، 6 چوک منڈا۔ ہائے، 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 ہائے۔ لمب کے رکھ ݙتے نے تے چوک منڈے کوں۔ مہمان نوازی تکڑی کیتی نے ایں ٹائم۔ ہائے روزی گڈ تھیا پئی۔ ہائے کسرانیاں ہمت کر۔ کسرانیاں ہمت کر۔ ہائے کسرانیاں۔ خیر ہے، بھڑدا رہے۔ بھڑدا رہے توں۔ بھڑدا رہے، نکلے۔ بھڑدا رہے۔ ہر روزی زندہ باد روزی۔ او نصیب دی ڳالھ ہے، بھڑدا رہے۔ شاہ صاحب ہک واری ول۔ شاہ صاحب جنگی گھوڑا بݨیا کھڑے، یقین منو شاہ صاحب جنگی گھوڑا بݨیا کھڑے۔ دل خوشی کھڑے۔ آ دل وچ رکھی ودن ایں ٹائم۔ 7-15۔ ہاں ہاں، جنگی گھوڑا اتواری پکڑیا پئے نے۔ ہتھے آ ڳئے نے۔ ہتھے آ ڳئے نے جنگی گھوڑا اتواری۔ جنگی گھوڑے کوں برا کیتی پئے نے، لمبی پئے نے، دھوڑو دھوڑ کیتی پئے نے۔ معافی، معافی۔ شاہ صاحب نال سارے، شاہ صاحب نال سارے۔ ہائے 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 ہائے۔ ہائے ہائے، سوہݨا جاپھی، سوہݨا سہی۔ ہائے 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 ہائے۔ شاہ صاحب ݙیکھو ݙے، ٻاہویں۔ اڄ وہوئے نے کم تکڑا کیتے نے نا۔ چھوڑو ٻاہو یار۔ ٹھیک ہے، ٹھیک ہے، خیر ہے، خیر۔ نمبر چوک منڈے دا۔ نعمان شیر جوان، ہووی اللہ دی امان۔ نعمان اڄ گیم کیتی ہے، تکڑی گیم کیتی ہے نعمان۔ اے ٹائم تکڑا تکڑا میچ ݙیہدے پئے ہو، چس چیندے پئے ہو تساں۔ ہائے ہائے ہائے۔ زندہ باد نعمان۔ روزی خان ول ہک واری تیار اپݨے اڳلے ساہ کیتے۔ ہائے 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 ہائے۔ روزی، روزی۔ روزی نپی نہ وے، غٹ تھی نہ پئی، ݙیکھ ہی نمبر تے مت۔ غٹ کریندے پئے نی چھواری پھرے، ݙیکھ۔ ݙیکھ، ݙیکھ توں۔ ایں پھر تکڑا میچ ݙیکھو، چس چیندے پئے۔ روزی پیا تے پکڑیا، غٹ تھیا پیا، ݙیکھو، پگھر دی وجہ کولوں۔ ہاں، روزی خان، خانوں کے خان، روزی خان۔ بالکل روزی the number ہے۔ تکڑا نمبر روزی دا۔ روزی خان زندہ باد۔ مولی وت ڳئی مولی۔ مولیا، مولیا۔ سوہن حلوہ، حافظ کا سوہن حلوہ یہاں پہ۔ حلوے کی طاقت ہے۔ مولی، مولی۔ مولی، مولی۔ مولی، مولی ہو گئی ہر سائیڈ تے۔ پاسے پتریندے پئن۔ ہیں؟ پاسے پتریندے پئن۔ اڄ تاں نپ پئے کہ تکڑی چس ہوئی ہے۔ جیوو، جیوو شیر۔ جیوو شیر۔ یقین منو، جیوو شیر۔ نمبر ݙسو یار۔ یار نمبر ݙس۔ گیم کتنی؟ ایں ٹائم تساں ݙیہدے پئے ہو تکڑا میچ، ہاف ٹائم تھی ڳئے۔ 18-10۔ استاد جی خیریت ہے؟ اڄ پرے کھڑے ہو؟ خیر ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے، شکر۔ الحمدللہ، فٹ ہو؟ ٹیم منگائی نے، جاپھی کونی سرو ہن۔ سارے ٹھیک نے، ذرا کتنے؟ انہیں او تاں اپݨے تکڑے تھی ڳیا۔ اے تاں مٹی انہیں دا ہک ہی کونی۔ چوتا پاتا نہیں کھیݙے، سب پتہ لڳ ڳیا۔ تھوڑے دا۔ میں تاں واسطے، میں تاں تکڑا، میں طیب والا ہے تے وی ہن، میں تاں واسطے تیار تھیا۔ ایں ٹائم تکڑا تکڑا نظارہ ݙیہدے پئے ہو تساں۔ عوام چس چیندی ہوئے۔ تکڑا تکڑا نظارہ۔ نعمان اللہ دی امان۔ تکڑی گیم نعمان دی۔ پلٹنا، پلٹ کر جھپٹنا۔ جھپٹنا، پلٹنا، پلٹ کر جھپٹنا، لہو گرم رکھنے کا ہے ایک بہانہ۔ میں کئی مدت دے بعد ایک کبڈی دا میچ ݙیکھے، انہیں نوجواناں دا جیڑھے میزبان ہن میرے کول آئن، اور وہوے دی عوام دا، جناب شاہ صاحب دا، اتو خان پٹھان دا بے حد شکر گزار ہاں۔ او اپݨی معذوری چ وی اتھائیں آئن۔ انہیں کوں ݙیکھ کے تے میرے کوں افسوس تھیا، لیکن اے خوشی تھئی ہے کہ حوصلے جوان ہن۔ میں ݙوہیں ٹیمیں کوں بہترین سمجھنا اور سب بہترین انجوائے کریندے پئے ہیں۔ میں سمجھدا کہ ٻئے سارے گیمیں کن ایندا اہتمام ہووݨا چاہیدے۔ اساں ضرور شامل تھیسوں اور انہیں دی حوصلہ افزائی۔ جناب عزیز اللہ خان صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب کنے پہلے میں انتظامیہ دا ممنون ہاں، مشکور ہاں۔ انہاں نے وہوے دے اندر اتنا وݙا ایونٹ کیتے اور اوندے نال نال مہمان ٹیماں جیڑھے آئے ہوئے ہن، انہاں انہیں دا وی شکریہ کہ او دور دراز سفر کر کے ساݙے علاقے دے وچ ہک مثبت ایکٹیویٹی کوں انہیں پروان چڑھائے۔ میں انشاءاللہ اپݨی طرفوں ہمیشہ مثبت ایکٹیویٹی دی حوصلہ افزائی وی کریساں، جتنا ممکن تعاون ہوسی انشاءاللہ او وی کریساں۔ اور میکوں بڑی خوشی تھئی ہے کہ وہوے دے اندر اڄ وی کبڈی جئیں ہک ایونٹ جیڑھا ہے او وی موجود ہے۔ اوندا بلاشبہ جیڑھا سہرا ہے ساݙے استاد محترم سید سجاد حسین شاہ صاحب، اطرو خاں ہوݨی، سہیل بھائی اور دیگر تمام نوجوانوں کوں ویندے۔ اللہ تعالیٰ تہاکوں عزت ݙے، اللہ تعالیٰ تہاݙے مال رزق کی برکت عطا کرے۔ میں انہیں الفاظ نال تمام دا شکریہ ادا کریندا۔ بہت شکریہ۔ چلو بھائی۔ ٹیمیں دی حوصلہ افزائی واسطے گفتگو کیتی نے، جے دوست کمنٹ کیتے نے، او لائک مارے نے۔ ایویں نہیں، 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 غلط ڳالھ ہے نا۔ ساݙی ڳالھ، چار جپھے تھئے، ساݙا ہک تھئے، ترائے کٹے، ہک کٹیا، ترائے تے بچے، ترائے پوائنٹ تے زیادہ نہیں، 18 کلو۔ خدا، ایڈی مہربانی۔ روزی خان نہ کیتا کر، نہ کیتا کر۔ ریفری بہترین۔ نومی خان ہک واری ول۔ میں پلیئر ہاں، چار جپھے تھئے، 4 پوائنٹ ساݙے ودھ ڳئے۔ ہک منٹ۔ چار جپھے تھئے۔ ہٹی، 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 اوئے! نومی پرتے تھی۔ اوئے زندہ باد، اوئے جوان دا پتر ہے، اوئے جوان دا پتر ہے۔ زندہ باد، اوئے۔ زندہ باد نومی خان، زندہ باد۔ زندہ باد نومی خان۔ نومی خان دا ٻیا نمبر۔ اڳلا نمبر نومی۔ جی۔ روزی خان پٹھان صاحب۔ کتنا ہے؟ روزی خان لالا۔ روزی خان کیا ہے، روزی خان؟ میچ پورا براہ راست ݙکھایا ویندا پئے۔ اگرچہ کہیں ٹیم کوں کوئی قصوروار ہے، کوئی مسئلہ ہے، تو ویڈیو کوں براہ راست ݙیکھ سڳدن۔ نمبر براہ راست ݙکھائے ویندے پئن۔ ایں ٹائم تک 200۔ اوئے روزی خان، اور بھیجا۔ فہمی کائنی۔ لائیو مناظر براہ راست نمبر بار بار ݙکھائے ویندے۔ کوئی نمبر رولا کائنی، نمبر براہ راست۔ اوئے یار رولا نہ پا روزی خان۔ نمبر اساں براہ راست بار بار پچھے کھڑے ہیں۔ ایں ٹائم پوری دنیا کپڑے لا ہٹو، کپڑے لا ہٹو، کپڑے لا ہٹو، اسی کپڑے لا ہٹو۔ استاد کپڑے لا چاہنا۔ مولک میرے نال۔ یار، کپڑے والے مہربانی کرو۔ اے کھڑے بھائی، بندہ کھڑے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، سہیل بھائی، ٹھیک ہے، ٹھیک ہے، چھوڑو۔ انہیں غلطی یہ کیتی ہے نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، چھوڑو۔ امپائر دا فیصلہ۔ نمبر چوک منڈے دے حال۔ نمبر کتنے؟ یار، ساکوں کہیں نال کون؟ ݙیکھݨ دے بعد چس آ ڳئی ہوسی۔ ہر پاسے دی عوام میں ونڄو سئیں۔ آخر کار چوک منڈا۔ اوئے کسرانیاں زندہ باد، کسرانیاں زندہ باد، جیویں توں کسرانیاں۔ قابو تے ابے، قابو تے، نمبر پچھے قابو تے ہݨ۔ جانی ٹھیک نہیں ہݨ۔ روزی خان پٹھان، رعایت 5 پوائنٹ نال 16۔ ٹھیک ہے، ٹھیک۔ نہیں، نہیں، بس ایسا۔ روزی خان۔ 5 نمبر۔ رعایتی نمبر ݙتے ڳئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، انگال چھوڑ۔ چھوڑ، چھوڑ۔ انگال چھوڑ۔ وہوہ دی ٹیم دھڑلے نال میچ جتی پئی ہے، جیویں کہ شاباش شاہ صاحب، جیویں شاہ صاحب، جیویں شاہ صاحب۔ ایشیا کپ دے ٹورنامنٹ کوں فائنل کوں ٻاہر تھی پئی ہے۔ شاباش شاہ صاحب، جیویں شاہ صاحب۔ آخر کار وہوہ دی ٹیم تکڑی۔ زندہ باد گلو، زندہ باد۔ جیویں گلو جیویں۔ شاہ صاحب ہک واری ول۔ شاہ صاحب۔ جنگی گھوڑا بالکل تیار شاہ صاحب۔ اے اپݨا استاد جی ہک پاسے۔ او جنگی گھوڑا ہک واری ول تیزی نال ہتھیں بعد جاوݨ اوکھا ہوندے دا۔ ہاں۔ جیویں شاہ صاحب، جیویں۔ جنگی گھوڑا، شاہ صاحب جنگی گھوڑا۔ نمبر لکھیا۔ روزی خان ہک واری ول۔ 21، 2216۔ شاباش گلو، شاباش۔ نمبر 2216۔ 2216، ہائے ہائے ہائے۔ ݙو پئے ڳئے۔ اے مرو، ابالے نہ تھیوو۔ کجھ کوئی، کجھ پریشان۔ 2217 نمبر۔ مولوی صاحب زندہ باد، مولوی صاحب زندہ باد۔ ہاں ہاں، ہک واری ول ڳئے مولوی صاحب۔ بالکل سنگل جی ہیں، امید کونی اتنی، لیکن ذرا مولوی گیم ݙکھائی کھڑے۔ ہائے ہائے ہائے۔ مولوی صاحب۔ ہائے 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 ہائے۔ چھرا، چھرا، چھرا۔ چھرا، چھرا۔ بالکل تیار۔ ممتاز کلاچی۔ 1822۔ ہاں؟ 1822۔ 1822، پنج نمبر رعایتی ݙتے ڳئے۔ خیر، خیر۔ چوک منڈا کلب، وہوا کلب۔ مارکا، ہک واری شیئر کر ݙیو، ہک واری شیئر کر ݙیو۔ 22۔ ریزو خان، ہر ڳالھ تے شور نہ مچا توں۔ اساں ایݙے تک بار بار ݙسیندے کھڑے ہیں۔ غلط کوئی کم نہیں۔ چھوڑ ݙیو یار، ڳالھیں ہوئی کو۔ وہ بات رولا ماری۔ چھوڑ، چھوڑ۔ منیا، کتھاں آکھے سہیل منیو۔ منیو، بس ٹھیک ہے۔ کتھاں آکھے؟ میزبان ہے، رولا نہ پاؤ، بس میچ سے۔ کتنے ہیں نا؟ 2318۔ 2318۔ 2318۔ جتنی آکھے ٹھیک۔ یار، ہݨ یار، نمبر او لکھی کھڑے یار، اوندے کولوں پچھ یار۔ توں نہیں کھڑا یار۔ جدھر ریفری اشارہ کرے، پوائنٹ ادھر۔ غلط ڳالھیں کرݨ والا ہر ٹائم پوائنٹ دے اتے رولا مریندے۔ نہ، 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 چھوڑ ݙے۔ منت نہ کرو۔ روزی خان کوں قصوروار ٹھہرا ݙتا ڳیا۔ سوشل میڈیا دے دوستاں دی طرفوں تنقید تھیندی پئی ہے کہ بار بار او دھاندلی دے ذریعے پہلے نمبر سکرین دے اتے موجود ہن۔ براہ راست، براہ راست لائیو ݙیکھݨ والے نمبر پہلے پنج نمبر رعایتی ݙتے ڳئے۔ نہیں کہتے، نہ کہتے، بے شک۔ کوئی نہ، نہ، کوئی نمبر نہ ݙیو، کوئی نمبر نہ، کوئی نمبر نہ ݙیو۔ چلو، چلو، چلو۔ کھڑے تمنے دے کھڑو، کیویں؟ اے کوئی ڳالھ ہے؟ شاباش، شاباش، شاباش۔ پھرتے پھر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نومی پھریا کیوں نہ؟ سب تھی بھائی۔ توں نکل ڳئے۔ زندہ باد گلو، زندہ باد۔ ویری گڈ شاہ صاحب، ویری گڈ شاہ صاحب۔ زندہ باد۔ جنگی گھوڑا شاہ صاحب۔ کپڑے کوں ٻاہروں کر گھنو یار۔ او یار، کون بھی آئے کھڑے؟ ہائے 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 ہائے، چس دا میچ، واہ واہ زندہ باد، واہ واہ زندہ باد، واہ واہ زندہ باد۔ او یار، بھا لاؤ یار۔ چل یار، چل پٹھان روزی، چل۔ گلو پوائنٹ ݙکھا، گلو۔ لکھوانے ہیں، صحیح شاہ صاحب، لکھوانے ہیں۔ روزی خان، روزی کلب دا کیپٹن۔ گلو پوائنٹ ݙکھا۔ نومی خان، نومی ہمت کر، نومی۔ اے نومی، لیاقت خان، لیاقت خان تاں شیئر نہیں کیتا، لیاقت۔ لیاقت خان شیئر کر چا، ہکو نومی خان ڳیا کھڑی، دستی شہزادہ۔ آہا ہا، او تیݙا۔ نومی خان سستی دی وجہ کنے پیا ڳئے۔ ہائے ہائے ہائے۔ ہاں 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 ہاں۔ زندہ باد۔ ٹائم ضائع۔ تگڑا۔ زندہ باد عمر، زندہ باد۔ شاہ صاحب ہک واری ول۔ جنگی گھوڑا شاہ صاحب، جنگی گھوڑا۔ زندہ باد شاہ صاحب، زندہ باد۔ میچ دی چس آندے ہوئے، صحیح معنی میچ بݨدا ہویا۔ آئے ہائے۔ شاہ صاحب، جیویں شاہ صاحب، جیویں شاہ صاحب، جیویں، جیویں جنگی گھوڑا، جیویں۔ شاہ صاحب زندہ باد۔ تاڑی مارو، مار کے دکھاؤ زور دی۔ نہ، نہ، روزی خان چھوڑ، روزی خان چھوڑ بس۔ نہ بس۔ مہربانی تیݙی۔ تیکوں ولا نہ سݙوں اساں۔ او ٹھیک ہے، چپ کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، بحث کرو۔ ہار جیت ہوندی رہندی ہے۔ بھائی نمبر گھنی ہے، چستی نال۔ زندہ باد حاکم خان دا بچڑا زندہ باد۔ بھائی نمبر نہ پہنچا، نمبر نہ پہنچا۔ کتنے پیندا توں ودے؟ دس۔ اوئے سیٹھ کھلا۔ ہائے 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 ہائے۔ ݙیہدے ہو، ݙیہدے ہو، چس چیندے ہو مارکا، چس چیندے ہو مارکا۔ چس چیندے ہو مارکا، چس چیندے ہو۔ ہائے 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 ہائے۔ روزی خان چوک منڈا، روزی خان چوک منڈا نمبر حاصل کر۔ بولی۔ ریفری۔ مولوی نمبر گھنی؟ Number, number. Referee. چھویال، چھویال۔ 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 7 پوائنٹ۔ بریک چھوہر دی ہک پئی لڳی ہے۔ بریک، مولوی ہمیشہ نقصان ݙتے۔ ہاں، مولوی نقصان۔ چاہے حکومت ہووے، چاہے کبڈی ہووے۔ آخری نمبریں دا کھیݙ۔ طارق خان، شاہد حیدر لشاری، شہزاد علی خان۔ بس۔ ہاں، لے، جی، عمل نے ݙتی ہے۔ اینڈ تو تے سمجھ جاندے بس۔ ہݨ سمجھ نا؟ اے ای ہوندا رہندے۔ ٹیم دھڑلے دی میچ۔ ہائے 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 ہائے۔ ہدایت اللہ خان، جناب پورا ٹیم۔ ہائے ہائے، جیوو جیوو۔ اڄ واقعی وہوئے اوویں کہ کئی سالاں بعد جیویں وہوئے کھیݙدا ہئی، اڄ اوویں کھیݙدے ہوئے وہوا۔ چڑھ ڳئی، چڑھ ڳئی شاہ صاحب۔ ایویں توں۔ ہائے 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 ہائے۔ وہوئے دی ٹیم آخری قیمت۔ زیادہ اڄ واقعی چس ہے میچ دی۔ امتیاز احمد کلاچی، مٹھے آلی توں بہترین۔ شاباش، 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 گلا۔ Live match. شاباش شاہ صاحب۔ ہائے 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 ہائے، ہک واری ول چس آندے۔ صحیح معنی چس ہونے۔ جیویں توں جنگی گھوڑا، جیویں توں جنگی گھوڑا، پپے دی یاد تازہ کرنے ہوئے۔ ہائے۔ یا پاپا ہوندا ہے یا اے شاہ صاحب؟ شاہ۔ آخری نمبر میلہ لٹ گھدے بھویاں نے۔ اڄ دا کھیݙ بھویاں دے ناں۔ اختتام پذیر میچ، شام دا ڈھلدا ہویا سورج۔ اختتام پذیر میچ۔ ہاں؟ آخری ہک ݙو نمبر۔ میچ اختتام۔ نہیں، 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 کوئی مسئلہ کوئی نہیں۔ چھوڑ دے، مولی ڳیا، چل ڳیا، چل۔ مولی ڳیا، انہوں نے آپ نے۔ مولی، مولی۔ چھوڑو یار، چھوڑو۔ چل۔ چھوڑ نہ کرو۔ ہائے، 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 مولی صاحب۔ مولی، جیوے مولی۔ ہائے، ہائے۔ زندہ باد، بابا، زندہ باد۔ بابا، زندہ باد۔ السلام علیکم۔ وہوا دی عوام متوجہ تھی ونڄو۔ ساݙے وہوے دے کھلاڑی نے ٻہوں زبردست، زبردست کھیل دا مظاہرہ کیتا۔ اور انشاءاللہ اڳتے وی نہ چاہسن اور کجھ ٹائم we team نے ٻہوں زبردست کوشش کیتی ہے کہ جیڑھا نا ٹکرا کیتے نے۔ لہذا تہاݙی میں مثال ݙینا، ایں ٹائم وہوا جیت ڳئے، تاڑی مارو۔ اور انشاءاللہ ایویں ہر دفعہ چنڳے چنڳے میچ تھیندے رہ ویسن اگر ساݙے سرداران اور خاص طور پر سردار فاروق خان ہوݨی دا ٻہوں وݙا تعاون ہے ساݙے نال، جیندی وجہ کنے اتھے اڄ اتنا وݙا میچ تھئے اور عوام محظوظ کیتے نے اور انشاءاللہ تہاݙے دعائیں نال ساݙا ہک دوست ہدایت اللہ خان سابقہ کھلاڑی ہے، انہاں دا اساں ٻہوں مشکور ہیں کہ انہیں ساݙے نال اتنا تعاون کیتے، پتہ نہیں کیڑھی مجبوری کنے نہیں آ سکے۔ ݙنڈا، ݙنڈا، ݙنڈا۔ ہک تاڑی مراسو۔ باقی استاد صاحب ہوݨی جیڑھا حال احوال ہے، او ݙسیسن۔ ایں ٹائم وہوا دے پوائنٹ 3 ہن اور چوک منڈے دے 26 پوائنٹ ہن۔ نہ، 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 نہ۔ دوستو، ہیلو۔ بس، بس۔ ہیلو۔ ہک منٹ، دو نمبر، ہک منٹ۔ ہیلو۔ دوستو، اساں کݙہیں کوشش نہیں کیتی کہ شرارت تھیوے یا کوئی جھڳڑا لڑائی تھیوے، کݙہیں کوشش نہیں کیتی، نہ اساں اپݨے کݙہیں پلیئر کوں اساں اکسائے، قطعاً کوئی نہ۔ میکوں سخت افسوس ہے، 35، 40 سال دی سروس وچ میکوں جتنے روزی خان تے احساس ہے، اتنا کݙہیں کہیں تے نہیں تھیا۔ اے پلیئر ہے، ماڑی تے رووݨ، اے اچھی ڳالھ ہے۔ ساݙا مہمان ہے، اساں اوندی عزت کریندے ہیں، لیکن میں ایجھے بندے کوں پلیئر نہ سمجھیندا، قطعاً نہ سمجھیندا۔ تہاݙی ڳالھ دی تائید کریسوں۔ پوری دنیا جو شکایت کیتی ہے، لائیو پوری دنیا۔ ایویں نہیں بھئی، سپورٹس مین کوں ایویں نہیں ہوݨا چاہیدا۔ سپورٹس مین وچ حوصلہ ہوݨا چاہیدا، برداشت ہوݨی چاہیدی۔ اساں زندگی گزاری کھڑے ہیں کم وچ۔ چلو، دوبارہ شکایت نہ کرو۔ دوبارہ شکایت نہ کرو۔ ہاں۔ میں سارے کے پہلے مبارکباد پیش کریساں انتظامیہ کوں، استاد صاحب کوں، سجاد حسین شاہ صاحب کوں۔ اوندے بعد مہمان ٹیم دا شکریہ ادا کریسوں تے استاد صاحب دی ڳالھ نال بالکل اتفاق کریسوں، لیکن ول وی داد ݙیساں میں ݙوہائیں ٹیمیں کوں، روزی کلب دے کیپٹن کوں، کھلاڑیاں کوں تے وہوا کلب دے کھلاڑیاں کوں وی ڈھیر ڈھیر مبارکباد۔ کافی عرصے دے بعد ایجھا میچ ݙیکھݨ کوں ملے۔ یقین منو، 2010 توں بعد میں پہلی دفعہ ایجھا میچ ݙیہدا پیاں۔ ݙوہائیں ٹیمیں کوں مبارکباد، شاہ صاحب کوں مبارکباد۔ تاں ہک شعر دے نال، جئیں ویلے دشوار رستیں توں گزر ویسوں اساں، دھوڑ چرک تئیں ساݙے قصے سݨیندی رہ ویسی۔ بعد ساݙے ساݙے پیرے نہ مٹاویں اے ہوا، بعد ساݙے ساݙے پیرے نہ مٹاویں اے ہوا۔ چرک تئیں دنیا ساݙے پیرے ڳولیندی رہ ویسی۔ مبارکباد شاہ صاحب، مبارکباد تمام۔ تے میں سردار فاروق احمد خان کھتران دا وی انتہائی مشکور ہاں کہ اے میلہ لڳݨ تے، اے رونق لڳݨ تے انہاں دا وی بہت زیادہ کردار ہے۔ تے نال ریکویسٹ وی کریسوں کہ او اپݨا تعاون جاری رکھیسن تے ایں ٹائپ دے صحت مندانہ میلے لڳدے رہسن۔ اے میلے زندگی دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ ایندے نال ہی اللہ سوہݨے دی امان۔ تے سڄݨیں کوں امید کریساں کہ اڳلا میلہ جݙاں وی لڳا تاں میں وی انشاءاللہ میدان اچ کچھے نال ہوساں تے تہاکوں ولا ہک واری چس چویسوں۔ ارادہ تاں اڄ وی ہے کہ اگر میں کہ روزی خان دی ٹیم تکڑی ہوئی تاں میں انشاءاللہ وہوے دے پاسے کھیݙساں، لیکن میں ݙیکھ کولوں تاں میں آپ ٻاہروں کھڑ ڳیا، کچھا پاتی ودا۔ انشاءاللہ نیکسٹ میلے تے کٹھے ہوسوں۔ اللہ سوہݨے دی امان۔ مہربانی سائیں، ٻہوں مہربانی۔ روزی خان سپورٹس میلے توں ٻہوں وݙا تیݙا ناں ہے بیٹا۔ مہربانی کر کے توں ایویں نہ کیتا کر، تیکوں نہیں چاہندی۔ مہربانی ہوسی تیݙی، میں اپݨا فرض سمجھینا، اے ڳالھ تیکوں نصیحت دے طور تے آہدا پیاں۔ توں ٻہوں وݙا پلیئر ہے، ٻہوں وݙا پلیئر ہے۔